की थी। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीम, नारे हैदरी, हैदरी, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين
الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. وهذا البلد الأمين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. صدق الله العلي العظيم. एक बार मिलकर बाआवाज़ बुलंद हुजूर अलैहिस्सलाम की बारगाह में दुआ दुरूद सलाम का नज़राना पेश करें। सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। रास्ते साफ बताते हैं क्या बातें हैं, लोग महफिल को सजाते हैं क्या बातें हैं। हम महफिल को सजाते हैं क्या बातें हैं। और चांद तारों में नसीब, चांद तारों में नसीब, आज बड़ी हलचल है
آئیے قصیدہ بردا شریف کے چند اشعار میں ساتھ مل کر پڑھنا ہے. مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. سب پڑھیے. اللہ تعالیٰ سب بیماروں کو شفا عطا فرمائے. مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال متقدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد القونين والثقلين. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفدي قديم من غرب ومن عجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا. يا رب مرادي وقولي صدقائي مصطفى. يا رب مرادي وقولي صدقائي مصطفى. يا رب مرادي وقولي صدقائي مصطفى. بخشو ہماری گناہ تیرا کرم بے پناہ. مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. کہہ دیے سبحان اللہ. آئیے سب نے میرے ساتھ اللہ کا ذکر کر رہے ہیں. اللہ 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 اللہ